حسینیت یزیدیت محمد والے محمد دشمن تے لعنت اور سب اکبر والے محمد ذات برنگا اللہ سلوات بزرگ کو چٹی نہیں بلکہ عبادت سمجھ کے بلند آواز دے نال سلوات پڑھو اللہ دعائے خالق الامجد تہاڈا مقدس بارگاہ ٹرایا قبول و منظور فرماؤ بانیاں نے جشن چچا جان سے غزل پر علی شاہ بھائی شہباز بھائی عمران دے محفل خوشی میلاد خالق دو جہاں پر دربار وچ منظور و مقبول فرماؤ مالک کناتے نہ درس کچھ مزید اضافہ فرماؤ مالک کنا تھوڑا چل کے آیا اپنے دربار وچ قبول و منظور فرماؤ ہن سرات پر آل محمد دی ذات تے بلند آواز اللہ اجازت ہے میں نوکری شروع کر پچھلے بھائی تو بھی میں 10-12 منٹ کی نوکری دے لوں ہے نا موڈ جناب کا بانی کی حیثیت کوئی زیادہ دیر میں سمجھنا میں تون بکھاونا مناسب نہیں سمجھتا میرے بعد اگر موشن رکن صاحب پہنچے تو پڑھ سن کسی قسم کے انتظار تھی چھٹ دیو انڈیا دے ویکنا چھٹ دیو بس جڑا پڑھتا پیا توجہ ہو دے والے پاسے کرنی ہے اے گھر ہے میرا چھویں ستویں پوش تو بہن تے برادر ذاکر ہاں سید ہاں اور بھائی دا حکم ہوندا ہے ہر سال تے میں حاضر ہو جانا اور جنگوں آیا واپس جنگ جانے بھائی کی خاطر بھائی میرا سکا ویر شہباز اس پر بھی تمیل ہو جاوے یہ بھی بہت بڑی بات ہے اجازت ہے ہوں میں نوکری شروع کرا جس میں پاک شروع کرا جشن سنیا نہیں جاتا جشن منایا جا جشن پڑھیا نہیں جاتا جشن سجایا جاندے منایا جا شہباز بھائی اتنے ہوں بہ جانے ہار میں پا لیا سائیاں کی خوشی ہے تھی ہوں میرے والے پاس توجہ کر لیں اچھا جشن منایا جائے گھبرا کے نہیں اصل موالیاں دیکھتے اکٹھے ہونے کا مقصد ہی ہے بھائی میرے گھر تواڈے گھر کسی کے گھر کوئی بچہ پید ہوئے نا کسی کا پتر پید ہوئے اسی خوشی مناندے مناندے نہیں تھکتے بھائی میرے بھرا دے گھر پتر ہوئے اسی مٹھائیاں لے کے جانے مبارکاں دینے اسی ڈھول بجانے اسی خوشیاں کرنے بھائی فلاں دا بیٹا جم بھائی ساڈا بیٹا جمے بھائی پتر جمے نسل ودی ہے پتر جمے نسل ودی ہے تیرا تے میرا پتر جمے اسی خوشیاں منائیے تے عمران دے پتر دی آمد تے اسا چپ کر ونیے اے گل جڑدی نہیں بھائی تیرا میرا پتر جمے تے اسا خوشیاں منائیے تے کائنات دے وارث عمران دا پتر آوے تے تو تے میں بھوکو کے بہ جاویے جوڑ کوئی میری عادت ہے میں ہر مجلس جشن محفل میلاد ہر دے آغاز تے ہر مومن موالی بزرگ نوجوان بچے رکھ دعا کردا رہنا گرین ٹاؤن والے تہاڈا دل ہوے اج سید اج 13 رجب دے دن تانوں ہی دعا کرے چا ہے نا جناب دا موڈ کر دیاں نا دعا بابا اج دے دن تو وڈا دن نہیں کوئی نہیں جڑی دعا ساری زندگی قبول ہوئے تیر رجب والے دن نیت دے نال منگ اللہ قبول کرے تے اور جڑی میں دعا پیا دینا اس دن دی دعا ہی کوئی نہیں تینوں اور کسے دینی نہیں دعا گل ہے بھائی کس کس بندے دے دل دی آس امید حسرت ہوئی اس بندے دا ہاتھ تلنے نہ رس بزرگ بیٹھے ہو اہل مزرات بیٹھے ہو یعنی دعا دے وچ تائید دی خاطر ہاتھ ضرور بلند ہو سی میں اپنے موضوع والا جشن شروع کرن تو پہلے میں عادتن اور عبادتن ہر مومن موالی نو ایک دعا دینا جڑا میرے واجبات شامل ہے اج تانوں ہی دیندا پیا مینوں نہیں پتا کیڑے کیڑے بندے دے دل دی آس ہے کیڑے کیڑے بندے دے دل دی آس نہیں جدی جدی آس ہوئی اس دا ہاتھ ہی بلند ہو سی دادی دے سی سائیاں دا نعرہ ہی لے سی تائی دی کرے سی دعا کیڑی دیندا رہنا گرین ٹاؤن والے دعا دیندا رہنا کہ نصیب ہوئی خدا چماوی شہید کروا بلا دا روزہ
तेरा ते मेरा जाहिरी दुनिया ते आवन दा मकसद करबला दी जवार। करबला एक ऐसी जगह अर्श मोल है, करबला मोल है। ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦੀ ਸਵਾਰੀ ਦੀ ਆਸ ਰੱਖਦੇ, ਗੱਲ ਉਸ ਬੰਦੇ ਦੇ ਨਾਲ ਹੱਥ ਉਸ ਬੰਦੇ ਦਾ ਚਵੀਵਣੇ ਦਾਜ ਉਸ ਬੰਦੇ ਦੇਵਣੀ ਹੈ ਜਿਸ ਦੇ ਦਿਲ ਚ ਆਸ ਹੈ, ਉਮੀਦ ਹੈ, ਹਸਰਤ ਹੈ, ਦੁਆ ਮੰਗਦਾ ਹਰ ਨਮਾਜ਼ ਇੱਕ ਦੁਆ ਮੰਗਦਾ ਕਿ ਮੇਰਾ ਵਾਰਿਸ ਮੈਨੂੰ ਇੱਕ ਵਾਰੀ ਆਪਣੀ ਜ਼ਰੀ ਜੁਮਾ ਮੈਨੂੰ ਕਰਬਲਾ ਬੁਲਾ। ਸੈਯਦ ਦੀ ਗੱਲ ਉਸ ਬੰਦੇ ਦੇ ਨਾਲ ਸਿਰ ਚਾਹ ਤੇ ਬੁਖਾਰੀ ਵਾਲੇ ਪਾਸੇ ਸੈਯਦ ਇੱਕ ਹੋਰ ਜੁਮਲਾ ਜ਼ੇਨ ਅਸੀਂ ਕਰ, ਲਾਹੌਰ ਵਾਲਿਆ ਕਿਹੜਾ ਕਿ ਨਸੀਬ ਹੋਵੀ ਖੁਦਾ ਚੁਮਾ ਵੀ ਸ਼ਹੀਦ ਕਰਵਾ ਬਲਾ ਦਾ ਰੋਜ਼ਾ ਪਰ ਅਕੀਦਤ ਦੇ ਨਾਲ ਚੁੰਮਦਾ ਹੈ ਹੁਸੈਨ ਗਾਜ਼ੀ ਭੀਰਾ ਦਾ ਰੋਜ਼ਾ। ਆਪਣੀ ਨੌਕਰੀ ਦੇਣੀ ਹੈ ਜਿਵੇਂ ਮੈਂ ਲੱਖਾਂ ਦੇ ਮਜਬੂਰੀ ਦਿੰਦਾ ਪਈਆਂ, ਕਿਉਂਕਿ ਮੇਰੀ ਨੀਅਤ ਦੀ ਨਮਾਜ਼ ਹੈ ਮੈਂ ਪੜ੍ਹਨੀ ਹੈ। ਤੂੰ ਸੁਣ ਨਾ ਸੁਣ ਤੇਰੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ, ਤੂੰ ਜਾਣ ਤੇ ਤੇਰਾ ਬਾਰਵਾਂ ਜਾਣੇ, ਪਰ ਅਕੀਦਤ ਦੇ ਨਾਲ ਚੁੰਮਦੇ ਦੁਆ ਬੜੀ ਵੱਡੀ ਸੈਯਦ ਪਿਆ ਦੇ, ਪਰ ਅਕੀਦਤ ਦੇ ਨਾਲ ਚੁੰਮਦੇ ਹੁਸੈਨ ਗਾਜ਼ੀ ਭੀਰਾ ਦਾ ਰੋਜ਼ਾ, ਪਰ ਅਕੀਦਤ ਦੇ ਨਾਲ ਚੁੰਮਦੇ ਹੁਸੈਨ ਗਾਜ਼ੀ ਭੀਰਾ ਦਾ ਰੋਜ਼ਾ। ਗਰੀਬ ਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਜਿਗਰ ਮਲੰਗਾਂ ਦੇ ਠਾਰ ਦਿੰਦੇ, ਜਿਗਰ ਮਲੰਗਾਂ ਦੇ ਠਾਰ ਦਿੰਦੇ। ਨਜਫ ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਦਾ ਰੋਜ਼ਾ, ਜਿਹਨੇ ਜੰਨਤ ਨੂੰ ਵੇਖਣਾ ਹੈ ਕਦੇ ਇੱਕ ਮੌਲਾ ਰਜ਼ਾ ਦਾ ਰੋਜ਼ਾ। ਇਹ ਸਾਰੇ ਨਾ ਬੋਲੇ ਤਾਂ ਵੱਧ ਤਰੇ ਵਾਰੀ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਦਰ ਤੇ ਸਜਦਾ ਕਰਨ ਦਾ ਫਾਇਦਾ ਹੀ ਕੋਈ, ਸਾਰੇ ਬੋਲੇ। ਤੇਰਾ ਰਜਬ ਜੁਮੇ ਦਾ ਦਿਨ ਫਜਰ ਦਾ ਵੇਲਾ, ਜੁਮਲਾ ਇਹੀ ਹੋਏ ਸੀ ਤੇ ਮੈਂ ਚੈੱਕ ਕਰਨਾ ਕਿਹੜਾ ਕਿਹੜਾ ਜਸ਼ਨ ਮਨਾਵਣ ਆਇਆ ਤੇ ਕਿਹੜਾ ਕਿਹੜਾ ਟਾਈਮ ਪਾਸ ਕਰਨ ਆਇਆ। ਤੇਰਾ ਰਜਬ ਜੁਮੇ ਦਾ ਦਿਨ ਫਜਰ ਦਾ ਵੇਲਾ ਖੁਦਾ ਦੇ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਖੁਦਾ ਦੇ ਘਰ ਦੇ ਮਾਲਿਕ ਦਾ ਜ਼ਹੂਰ ਹੋਏ। ਸੱਤਵੀਂ ਪੁਸ਼ਤ ਬਹਿਣ ਤੇ ਬਿਰਾ ਦਾ ਮੋਹਰ ਵਾਲਾ ਜ਼ਾਕਿਰਾ ਮੈਨੂੰ ਬਾਲ ਨਾ ਸਮਝਾਏ ਤੇ ਤਵੱਜੋ ਕਰਨੀ, ਹਰ ਬੰਦਾ ਦਾਤ ਦੇ ਸੀ। ਇਹ ਮੇਰਾ ਘਰ ਹੈ, ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਦੇ ਮਾਲਿਕ ਦਾ ਜ਼ਹੂਰ ਹੋਏ, ਨਜ਼ੂਲ ਹੋਏ। ਉਹ ਬਕਵਾਸ ਪੱਤਾ ਜਿਹੜਾ ਦੇ ਸਾਡੇ ਜੇ ਇਹ ਜਮ ਤੇ ਨਹੀਂ, ਇਹਨਾਂ ਦਾ ਨਜ਼ੂਲ ਹੁੰਦਾ ਜਿਵੇਂ ਕੁਰਾਨ ਨਾਜ਼ਿਲ ਹੋਏ, ਇਹ ਵੀ ਦੁਨੀਆਂ ਤੇ ਨਾਜ਼ਿਲ ਹੋਏ। ਬਲਕਿ ਇੱਕ ਜੁਮਲਾ ਤਬਦੀਲ ਕਰ ਗਿਆ ਨਾ, ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਤੇਰਾ ਰਜਬ ਵਾਲੇ ਦਿਹਾੜੇ ਫਜਰ ਦੇ ਵੇਲੇ ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਅੱਲਾਹ ਦੇ ਸ਼ੇਰ ਦਾ ਜ਼ਹੂਰ ਹੋਏ। ਤਿੰਨ ਦਿਨ ਗੁਜ਼ਰ ਗਏ, ਪਾਕ ਬੀਬੀ ਜਨਾਬ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਬਿੰਤੇ ਅਸਦ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ। ਭਾਈ ਤੀਸਰਾ ਦਿਨ ਗੁਜ਼ਰ ਗਏ, ਮੇਰਾ ਮੌਲੂਦ ਦੀ ਆਮਦ ਹੋਈ ਹੈ, ਨਾ ਬੱਚਾ ਕੁਛ ਖਾਂਦੇ, ਨਾ ਪੀਂਦੇ, ਨਾ ਬੋਲੇਂਦੇ। ਜਿਹੜੇ ਤਰੀਫ ਦਾਨ ਹੋ, ਜਿਹੜੇ ਮੌਲਾ ਦਾ ਜਸ਼ਨ ਸੁਣਨ ਆਏ ਬੈਠੇ ਹੋ, ਸੁਣੇ ਨਹੀਂ ਬਲਕਿ ਮਨਾਵਣ ਆਏ, ਨਾ ਕੁਛ ਖਾਂਦੇ। ਭਾਈ ਦੇ ਹੁਕਮੇ ਪੂਰੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੀ ਹੈ, ਮੈਂ ਪੂਰੀ ਪੜ੍ਹਾਂਗਾ। ਨਾ ਕੁਛ ਖਾਂਦੇ, ਨਾ ਪੀਂਦੇ, ਨਾ ਬੋਲੇਂਦੇ। ਬੱਚੇ ਦੀ ਆਦਤ ਹੁੰਦੀ ਹੈ ਜੰਮਦੇ ਤੇ ਰੋਂਦੇ, ਨਾ ਰੋਂਦੇ ਨਾ ਅੱਖੀ ਖੋਲਦੇ। ਤਵੱਜੋ ਹੈ ਨਾ ਜਨਾਬ। ਭਾਈ ਜਸ਼ਨ ਵਿੱਚ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਬੰਦਾ ਬੋਲੇਂਦਾ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ, ਬੰਦਾ ਦਾਤ ਦਿੰਦਾ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ, ਕਿਉਂਕਿ ਸਾਦੇ ਕੇ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਫਰਮਾਨ ਹੈ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸਾਡੀ ਫਜ਼ੀਲਤ ਸੁਣ ਕੇ ਖੁਸ਼ ਹੋਵੇ ਔਰ ਆਸ਼ਿਸ਼ ਕਰਕੇ ਦਾਤ ਦੇਵੇ ਔਰ ਗਵਾਹੀ ਦੇਵੇ ਕਿ ਵਾਕਈ ਮੁਹੰਮਦ ਔਰ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਸ਼ਾਨ ਔਰ ਸ਼ੌਕਤ ਔਰ ਇੱਜ਼ਤ ਦੇ ਮਾਲਿਕ ਹੈ, ਉਹ ਬੰਦਾ ਆਪਣੀ ਮਾਂ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰੇ ਜਾਏ, ਉਹਨੂੰ ਹਲਾਲ ਦਾ ਜਾਏ। ਅਲੀ ਆਲੇ ਹਲਾਲ ਦੇ ਵਿੱਚ ਕਰਕੇ ਹਾਏਲਰੀ ਥੋੜੀ ਜਿਹੀ ਚਿਹਰੇ ਉੱਤੇ ਮੁਸਕਰਾਹਟ ਲੈ ਕੇ, ਨਾਰਾਜ਼ ਨਹੀਂ ਹੋਣਾ, ਮਜ਼ਾਕ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ। ਵੈਸੇ ਜਸ਼ਨ ਹੱਸਣਾ ਵੀ ਸਵਾਬ ਹੈ, ਲੇਕਿਨ ਮਜ਼ਾਕ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ। ਅਲੀ ਸ਼ਹਿਨ ਸ਼ਾਹ ਦੀ ਆਮਦ ਵਾਲੇ ਦਿਨ ਬੰਦੇ 'ਚ ਮੂੰਹ ਬਣਾਈ ਬੈਠੇ ਹੋਏ ਵੀ ਜਿਵੇਂ ਘਰਦਿਆਂ ਨਾਲ ਲੜ ਕੇ ਆਇਆ, ਇਹ ਗੱਲ ਜੁੜਦੀ ਨਹੀਂ। ਮੁਸਕਰਾਉਂਦਾ ਬੰਦਾ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ, ਜ਼ਹੂਰ ਹੋ ਗਿਆ ਆਵਾਜ਼ ਕੁਦਰਤ ਆਈ। ਬਸ ਮੈਂ ਮੁਕਾਵਾਂ ਗੱਲਾਂ ਛੋੜਾ, ਕਸੀਦੇ ਦੇ ਕਰੀਬ ਆਵਾਂ। ਆਵਾਜ਼ ਕੁਦਰਤ ਆਈ, ਕੁਦਰਤ ਦਾ ਟੈਲੀਫੋਨ ਹੋਇਆ, ਆਵਾਜ਼ ਤੌਹੀਦ ਆਈ। ਮੇਰਾ ਮਹਿਬੂਬ, ਮੈਂ ਆਪਣੇ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਆਪਣੇ ਘਰ ਦੇ ਮਾਲਿਕ ਨੂੰ ਭੇਜ ਛੋੜੇ, ਵੰਜ ਤੇ ਵੰਜ ਕੇ ਮਹਿਮਾਨ ਨੂੰ ਸੰਭਾਲ। ਸਾਰੇ ਤਾਂ ਕੱਦਾਂ ਨਹੀਂ ਨੇ, ਕੁਝ ਸਮਝਦਾਰ ਹੀ ਹੋ, ਜਿਹਨੂੰ ਅਲੀ ਦੇ ਖਾਲਿਕ ਨੇ ਬੋਲਣ ਵਾਸਤੇ ਅਲੀ ਦੇ ਜ਼ਿਕਰ ਜ਼ੁਬਾਨ ਦਿੱਤੀ ਹੈ, ਉਹ ਜ਼ਰੂਰ ਬੋਲੇ ਸੀ। ਖਰਾਮਾ ਖਰਾਮਾ ਟੁਰਦੇ ਹੋਏ ਨਬੀਆਂ ਦੇ ਸੁਲਤਾਨ ਨਬੀ ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਤਸ਼ਰੀਫ ਲਏ, ਕਿਹੜੀ ਠਾ ਇਹ ਐਨ ਕਰਕੇ, ਬਈ ਨਕਸ਼ਾ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਦੇਖਣਾ, ਐਨ ਕਰਕੇ ਜਨਾਬ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਬਿੰਤ ਅਸਦ ਪੁੱਤਰ ਨੂੰ ਚਾਹ ਕੇ ਪਸੀਨੇ ਦੇ ਨਾਲ ਲਾਏ। ਆ ਕੇ ਚਾਚੀ ਦੇ ਹੱਥਾਂ ਤੋਂ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਨੇ ਆਪਣੇ ਵੀਰਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਤੇ ਲਿਆ।
ਚਾਚੀ ਜਾਨ ਕੀ ਹਾਲ ਹੈ? ਬੀਬੀਆਂ ਜੀ ਤਿੰਨ ਦਿਨ ਗੁਜ਼ਰ ਗਏ, ਮੇਰੇ ਮੌਲੂਦ ਦੀ ਆਮਦ ਹੋਈ ਹੈ ਇਸ ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਤੇ ਮੈਂ ਬੜੀ ਪਰੇਸ਼ਾਨ ਹਾਂ। ਚਾਚੀ ਜਾਨ ਖੈਰ ਤੇ ਕਿਉਂ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ? ਬੀਬੀ ਫਰਮਾਨ ਪਰੇਸ਼ਾਨ ਇਸ ਗੱਲੋਂ ਆ ਬਈ ਤੀਸਰਾ ਦਿਨ ਗੁਜ਼ਰ ਗਿਆ ਨਾ ਰੁਣੇ, ਬਈ ਤੇਰੀ ਤਵੱਜੋ ਹੀ ਨਹੀਂ ਨਾ ਰੁਣੇ, ਨਾ ਕਸ਼ਾ ਖਾਧੀਏ, ਨਾ ਪੀਤੀਏ, ਨਾ ਬੋਲੀਏ, ਨਾ ਹੱਥ ਲਏ, ਨਾ ਅੱਖੀ ਖੋਲੀਆਂ। ਸਭ ਤੋਂ ਵੱਡੀ ਗੱਲ ਹੈ ਭਾਈ, ਨਾ ਇਹਨੂੰ ਪਿਆਸ ਲੱਗੀ ਹੈ, ਨਾ ਕੁਛ ਖਾਂਦਾ ਹੈ, ਨਾ ਪੀਂਦੇ। ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਦੁਨੀਆਂ ਤੇ ਜੋ ਆਇਆ ਤੀਸਰਾ ਦਿਨ ਗੁਜ਼ਰ ਗਿਆ, ਮੈਂ ਪਰੇਸ਼ਾਨ ਹਾਂ। ਬੱਚਾ ਦੁਨੀਆਂ ਤੇ ਆਵੇ, ਆਉਂਦਿਆਂ ਖੁਰਾਕ ਮੰਗਦਾ ਹੈ, ਦੁੱਧ ਮੰਗਦਾ ਹੈ, ਰੋਂਦਾ ਹੈ, ਪਿਟੇਂਦੇ, ਨਾ ਰੋਣਾ ਹੈ, ਨਾ ਬੋਲਿਆ, ਨਾ ਅੱਖ ਖੋਲੀਏ। ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਨੇ ਇਹ ਕਰਕੇ ਹੁਣ ਗਰੀਬ ਟਾਉਣਾ ਨੇ ਜੰਗ ਪਈ ਬੁਖਾਰੀ ਨੂੰ ਅਰਮਾਨ ਰਾਸੀ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਇਸ ਜੁਮਲੇ ਤੇ ਦਾਦ ਨੂੰ ਦਿੱਤੀ ਹੱਥ ਖੜੇ ਨਾ ਕੀਤੇ। ਇਹਨ ਕਰਕੇ ਕਾਇਨਾਤ ਦੀ ਰਹਿਮਤ ਨੇ ਆਪਣੇ ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਫਿਰਾਂ ਨੂੰ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾਹੇ, ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਫਿਰਾਂ ਦੇ ਲੱਭਾਂ ਤੇ ਬੋਸਾ ਦੇ ਕੇ ਦੇਣ। ਅਲੀ ਵੀਰ, ਕਿਆ ਚਾਚੀ ਸੱਚ ਪਿਆ ਦਿਨ ਤੀਸਰਾ ਦਿਨ ਗੁਜ਼ਰ ਗਿਆ? ਤੂੰ ਚਾਚੀ ਨੂੰ ਪਰੇਸ਼ਾਨ ਕੀਤਾ ਹੈ, ਨਾ ਖਾਧੀਏ ਕਾਸ਼ਾ, ਨਾ ਪੀਤੀਏ, ਨਾ ਬੋਲਿਆ, ਨਾ ਰੁਣਾ, ਨਾ ਅੱਖੀ ਖੋਲੀਆ ਨੀ, ਨਾ ਕਾਸ਼ਾ ਖਾਧੀਏ, ਨਾ ਪੀਤੀਏ। ਅਲੀ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਮੁਸਕਰਾ ਕੇ ਆਪਣੇ ਬਿਰਾ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖੇ, ਦਿਨ ਮੁਹੰਮਦ ਬਿਰਾ ਕਿਹੋ ਜਿਹੀ ਗੱਲ ਪਿਆ ਕਰਿਆ? ਦਿਓ ਮਹਿਮਾਨ ਤੇਰਾ ਵਾਂ, ਖਾਵਾਂ ਆਪਣੇ ਕਰੂੰ। ਯਾਦ ਭਾਈ ਮੋਬਾਈਲ ਨੂੰ ਛੋੜੋ, ਵੇਖੋ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ। ਮਹਿਮਾਨ ਤੇਰਾ ਹੋਵਾਂ, ਖਾਵਾਂ ਆਪਣੇ ਘਰੋਂ। ਯਾਰ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਤੋਂ ਜੋ ਮਹਿਮਾਨ ਤੇਰਾ ਹੋਵਾਂ, ਖਾਵਾਂ ਆਪਣੇ ਘਰੋਂ। ਤੇ ਰੁਣ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਨਹੀਂ, ਬਹਾਦਰ ਰੋਂਦੇ ਨਹੀਂ, ਬਹਾਦਰ ਰੋਂਦੇ ਨਹੀਂ। ਔਰ ਫਰਮੈਂਦਨ ਜਨਾਬੇ ਅਲੀ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਫਰਮੈਂਦਨ, ਅੱਖ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਨਹੀਂ ਖੋਲੀ ਮੇਰਾ ਦਿਲ ਲਈ, ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਤੈਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਾਂ। ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਨੇ ਚਾਹੇ ਬਿਰਾਦਰ ਦਿੱਤੇ, ਅਦਰ ਬਾਕੀ ਤੇਰੀ ਗੱਲ ਠੀਕ ਹੈ, ਮੇਰਾ ਮਾਲਿਕ ਮੇਰਾ ਖਾਲਿਕ ਤੇਰੀ ਗੱਲ ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਹੈ, ਅੱਖੀਆਂ ਐਨ ਉੱਲਣ। ਬਿਰਾਦਰ ਚਿਹਰਾ ਵੇਖ ਕੇ ਮੁਸਕਰਾ ਕੇ, ਅਦਰ ਮਾਲਿਕ ਤੂੰ ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਹੈ, ਕੀ ਚਿਹਰਾ ਵਜ ਹੁੰਦਾ ਹੈ। ਇਹ ਐਨ ਕਰਕੇ ਬਿਰਾ ਨੂੰ ਚਾਹੇ ਤੇ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਗੱਲ ਸੁਣਾਵਾਂ। ਰਸੂਲ ਖੁਦਾ ਬਿਰਾ ਨੂੰ ਚਾਹ ਕੇ ਹੱਥਾਂ ਤੇ ਐਨ ਕਰਕੇ ਬਿਰਾ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ, ਦਿਨ ਮਾਸੂਮੀਅਤ ਕਾ ਦਾਇਮੀ ਫਰਮਾਨ ਨਾ ਸ਼ਰਕਾਰ। ਐਲਮ ਹਜ਼ਰਤ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ ਗ੍ਰੀਨ ਟਾਊਨ ਲਾਹੌਰ, ਤੂੰ ਸਿਆਣਾ ਮਜਮਾ ਪੂਰੇ ਮੁਲਕ ਚ ਕੋਈ ਨਹੀਂ, ਖੁਸ਼ਾਮਦ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ, ਤੁਸੀਂ ਬੋਲੋ ਤਾਂ ਵੀ ਤੁਸੀਂ ਸਿਆਣਾ ਮਜਮਾ ਹੋ, ਤੁਸੀਂ ਨਾ ਬੋਲੋ ਤਾਂ ਵੀ ਤੁਹਾਡੇ ਵਰਗਾ ਸਿਆਣਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਲਾਹੌਰ ਦੀ ਆਜ਼ਾਦਾਰ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਚ ਕੋਈ ਨਹੀਂ। ਸਿਰ ਚੌਂਦੇ ਵੇਖੋ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ, ਇਹ ਬਿਰਾ ਨੂੰ ਮੈਨੂੰ ਇਹ ਯਕੀਨ ਹੈ ਵੀ ਮਿਹਨਤ ਚਾਹੀਏ ਨਹੀਂ ਹੋਣੀ, ਇਹਨ ਕਰਕੇ ਬਿਰਾ ਨੂੰ ਹੱਥ ਚਾਹੀਏ ਸ਼ਬਾਜ਼ ਬਈ, ਚਾਹ ਕੇ ਤੈਨੂੰ ਮਾਸੂਮੀਅਤ ਕਾ ਦਾਇਮੀ ਫਰਮਾਨ ਨਾ ਸ਼ਰਕਾਰ। ਫਜ਼ਾਤ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ, ਵਕਤ ਨਹੀਂ, ਮੁਕਾਵਾ ਮਾਸੂਮੀਅਤ ਕਾ ਦਾਇਮੀ ਫਰਮਾਨ ਨਾ ਸ਼ਰਕਾਰ, ਮਾਂ ਬਾਪ ਕੇ ਵਕਾਰ ਕੀ ਬੁਰਹਾਨ ਨਾ ਸ਼ਰਕਾਰ। ماں باپ کے وقار کی برہان نشر کر، ماں باپ کے وقار کی برہان نشر کر۔ گل اگلی سننی ہے، عقیدہ چیک کرنے، ادن انسانیت کے دل پہ یہ پیام نشر کر، انسانیت کے دل پہ یہ پیام نشر کر۔ بھائی شہباز نقوی صاحب، بھائی عمران نقوی صاحب، آخنا لکونے نبیوں کا سلطان نبی ہے، سننا لکونے علی مرتضیٰ ہے، ادن انسانیت کے دل پہ یہ پیام نشر کر، کیڑا ادن پڑھ کر قرآن باپ کا ایمان نشر کر۔ پڑھ کر قرآن باپ کا ایمان نشر کر۔ اے میرے دیوار والے بزرگوں، بھائیو، موسنو، تھوڑا تھوڑا ہی اگوں ہم نے ٹیک لگے، بندہ تو نیند آ جاتی ہے۔ ویکھنا میرے والے پاسے، پڑھ کر قرآن باپ کا ایمان نشر کر۔ گرین ٹاؤن والے، مسئلے دی گل ہے، مسئلے دی گل ہے، مسئلے دی گل ہے، مسئلے دی گل ہے۔ ہوں اس جملے تے داد اس نے ونی ہے جڑا سخی عمران نال محبت کردا ہے، مسئلے دی گل ہے، ادھر انسانیت کے دل پہ یہ پیام نشر کر، کیڑا پڑھ کر قرآن باپ کا ایمان نشر کر۔ گل ایتھے ہن حیرانگی والی ہے، پڑھ کر قرآن باپ کا ایمان، او آخری بندے تک، او کرسی تے میرے چاچے جان بیٹھے اتوں تک کہ داد نہ آئے تو سید بخاری علی شہنشاہ دے در تے جا کے نجف دل باری سجدہ ہی نہیں کیتا۔ معصوم انسانیت کے دل پہ یہ پیام نشر کر، کیڑا معصوم انسانیت کے دل پہ یہ پیام نشر کر، کیڑا بھائی پڑھ کر قرآن باپ کا ایمان نشر کر۔ ارے بنت اسد کے لال کو قرآن آ گیا، کافر کے گھر کہاں سے مسلمان آ گیا۔ خاندانی رسی لکھتے ہی آپ، پڑھتے ہی آپ،
ਬਾਬਾ ਜਾਨ ਜ਼ਰਗਾਮ ਸ਼ਾਹ ਜੀ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਉਹਨਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਰਦੀ ਪਈ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ 44-45 ਸਾਲ ਹੋ ਗਏ ਸਾਈਆਂ ਦੇ ਜ਼ਿਕਰ ਸੀ। ਉਹਨਾਂ ਦੇ ਵਾਲਦ ਸਾਹਿਬ ਸ਼ੇਖ ਗੁਲਾਮ ਬਾਦਸ਼ਾਹ ਬੋੜੀਆਂ ਲਿਆ, ਉਹਨਾਂ ਵੀ 50-55 ਸਾਲ ਸਾਈਆਂ ਦੀ ਨੌਕਰੀ ਕੀਤੀ। ਉਹਨਾਂ ਦੇ ਵਾਲਦ ਸ਼ਰੀਦ ਹਸਨ ਸ਼ਾਹ ਬੋੜੀਆਂ ਲਿਆ, ਉਹਨਾਂ ਵੀ 50-60 ਸਾਲ ਸਾਈਆਂ ਦੀ ਨੌਕਰੀ ਹਜ਼ਰਤ ਸੈਦ ਅਲੀ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦੇ ਜ਼ਮਾਨੇ ਦੇ ਵਿੱਚ ਕੀਤੀ। ਯਾਨੀ 4th-5th ਪੁਸ਼ਤ ਤੋਂ ਅਸਾਂ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਨੌਕਰੀ ਦਾ ਸਿਲਸਿਲਾ ਜਾਰੀ ਹੈ। ਹੁਣ ਤੁਹਾਡਾ ਦਿਲ ਹੋਵੇ ਤਾਂ ਰਲ ਕੇ ਮੌਲਾ ਅਲੀ ਦੀ ਆਮਦ ਦਾ ਜਸ਼ਨ ਮਨਾਈਏ। ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇ। ਆਪਣੀ ਮਿਹਨਤ ਥੋੜੇ ਜਿਹੇ ਐਵੇਂ ਰੱਸੇ ਵੱਟੇ ਨਹੀਂ, ਉਹ ਤੋਂ ਸੁਣਾਣੇ। ਇੱਕ ਨਾਰਾ ਸੁਣੋ ਅਲੀ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਦੇ ਨਾਮ ਦਾ, ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਦੇ ਨਾਲ। ਇਹਨੇ ਅਲੀ ਅਲੀ ਹੋਵੇ ਤੁਝੇ ਕਰਕੇ ਹੈਦਰੀ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ ਹੈ ਨਾ? ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਿਆ ਮੈਂ, ਕਸੀਦਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤੇ। ਅਲੀ ਮੌਲਾ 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 ਅਲੀ ਗੱਲ ਉਸ ਬੰਦੇ ਦੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਜਸ਼ਨ ਮਨਾਵੇਣ ਆਏ, ਜਸ਼ਨ ਮਨਾਵੇਣ ਆਏ, ਅਲੀ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਦੀ ਆਮਦ ਸੁਣਨ ਆਏ, ਔਰ ਜਨਾਬੇ ਸੈਯਦਾ ਫਾਤਮਾ ਬਿੰਤ ਅਸਦ ਤੋਂ ਦੁਆ ਲੈਣ ਆਏ, ਹਜ਼ਰਤ ਇਮਰਾਨ ਦੇ ਪੁੱਤਰ ਦੇ ਜੰਮਣ ਦੀ ਈਦ ਮਨਾਉਣ ਆਏ, ਆਮਦ ਦੀ ਈਦ ਮਨਾਉਣ ਆਏ, ਗ੍ਰੀਨ ਟਾਊਨ ਦੇ ਵਿੱਚ ਇਮਾਮ ਬਰਗਾਹ ਦੇ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਗੱਲ ਉਸ ਬੰਦੇ ਦੇ ਨਾਲ ਸੈਯਦੀ ਹੈ ਸ਼ਾਨੀ ਮਿਸਰੀ ਤੇ ਉਸ ਬੰਦੇ ਬੋਲਣਾ ਜਿਹੜਾ ਸਖੀ ਦਾ ਜਸ਼ਨ ਮਨਾਉਣ ਆਏ। ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ, ਤੁਸੀਂ ਵੀ ਸਾਡੇ ਨਾਲ ਜ਼ਾਕਿਰ ਬਣੋ, ਤੁਸੀਂ ਵੀ ਜ਼ਾਕਿਰਾਂ ਦਾ ਸਵਾਬ ਹੀ ਕਮਾਓ। ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਅਲੀ ਮੌਲਾ ਤੇਰਾ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌ ਮੇਰਾ ਮੌਲਾ ਅਲੀ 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 ਮੌਲਾ। ਯਾਰ ਬਾਈ ਤਵੱਜੋ ਕਰਮੀਏ, ਸਮਦੇ ਪੈ ਜਾਣ ਮਚਾਉਣ ਹੈ। ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਰਜਬ ਦੀ ਤੇਰਾ ਹੈ ਜ਼ਮਾਨੇ ਤੇ ਸਖੀ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ। ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਏ, ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨੀ ਹੈ, ਥੋੜੇ ਥੋੜੇ ਹੱਥ ਆਣੇ, ਦਾਤ ਦੇਣੀ ਹੈ, ਪਾਕ ਸੈਯਦਾ ਫਾਤਮਾ ਬਿੰਤ ਅਸਦ ਤੋਂ ਦੁਆ ਲੈਣੀ ਹੈ। ਇਹ ਇੰਜ ਹੱਥ ਹੋਵੇ ਤਾਂ ਖੈਰਾਤ ਨਹੀਂ ਲੱਭਦੀ, ਇਹ ਇੰਜ ਹੋਵੇ ਤਾਂ ਸਾਈਂ ਅਤਾ ਕਰਦੇ, ਠੀਕ ਹੈ ਨਾ? ਤੇ ਮੈਂ ਜਬ ਤੱਕ ਸ਼ਬਾਜ਼ ਬਾਈ ਨਹੀਂ ਆਉਣਾ, ਮੈਂ ਤਾਂ ਇਹੋ ਹੀ ਪੜ੍ਹਦੇ ਆਉਣਾ ਹੈ। ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਦੋਵੇਂ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਹੈਦਰੀ ਅਲੀ ਮੌਲਾ। ਜਨਾਬੇ ਈਸਾ ਦੀ ਅਮਾਨਾ ਵਾਕਿਆ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਯਾਦ ਹੈ, ਜਨਾਬੇ ਈਸਾ ਦੀ ਅਮਾਨਾ ਵਾਕਿਆ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਯਾਦ ਹੈ। ਮੈਂ ਵੇਖਣਾ ਕਿਹੜਾ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਨਹੀਂ ਬੋਲਦਾ, ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗੋਂ ਦੀਵਾਰ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨੀ ਹੈ, ਹੱਥ ਛੋੜਨੇ ਹੱਥ ਛੋੜਨੇ ਹੱਥ ਬਦਿਓ ਮੈਨੂੰ ਅਲੀ ਸਮਝ ਚ ਨਹੀਂ ਆ ਸਕਦਾ, ਹੱਥ ਛੋੜ ਕੇ ਬਹਿਣਾ। ਮੌਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਈਸਾ ਦੀ ਮਾਂ ਹਟਾਈ ਗਈ, ਅਲੀ ਦੀ ਅੰਮਾ ਬੁਲਾਈ ਗਈ। ਲਾ ਅਲੀ ਜਿਹੜਾ ਘਰੂ ਤੁਰਿਆ ਬਈ ਜਸ਼ਨ ਮਨਾਉਣ ਜਾ ਰਹੇ ਗਲੇ, ਲਾ ਅਲੀ ਮੌਲਾ ਓ ਮਾ ਈਸਾ ਨਬੀ ਦੀ ਜਿਹੜੀ ਕਾਬੇ ਚੋਂ ਹਟ ਗਈ ਏ ਜਦਾਈ ਕਲੀ ਦੀ ਮਾਂ ਦੀਵਾਰਾਂ ਕੋ ਫਟ ਗਈ ਏ। ਸਲਾਮਤ ਰਹੋ, ਬਸੇ ਰਹੋ, ਆਬਾਦ ਰਹੋ, ਅਲਹਮਦ
الحمدللہ میرے بزرگوں کی چپ ترٹ گئی ہے سائیاں کا جشن سونا ہو گیا ہے سر چاونے تے بکنا میرے والے پاسے جنہاں نو عیسیٰ دی ماں والا واقعہ یاد ہے کہ جناب مریم ہٹائی گئی علی دی اماں بلائی گئی کل اس بندے دے نال او ماں عیسیٰ نبی علی مولا کوئی طبیعت لگی ہے بزرگ اجے پہلے کسی کا جلد میں چوتھے تو جاؤں نہیں سارے ان شاء اللہ جی ان شاء اللہ جی میں جہاں یاد ہیں پڑھی جا سکے نہیں آتے وہ تم کاپی تے لکھ کے دیتی جا سکتا اچھا قبلہ توجہ میرے والے پاس جہے میں پڑھ سکنا سائیں طاقت جتنی دیتی انہوں نے نوکر ہے کم جو ہوئی ہے اتنا میں پڑھ سا جی جتنے میں نہ پڑھ سکے ڈیری ہے بھائیوں کے حوالے کر دیں سلوات پڑھو سائیں دی آمد بلند آواز میں اللہم صلی علی توجہ کرنی ہے جشن مناویں آئے بیٹھے ہو اتنے آسن ہی ثواب ہے شباز بھائی دعا کرنی واقعہ سنا چکا حضور پاک نے آ کے اپنے برال مرت والوں ہاتھاں تے جائے ہویا کیا ہے توجہ کرنی ہے علی مولا علی مولا علی مولا علی مولا جاگنے لیا ذرا جو کرنی ہے نیاز ہزارا دلیا نہیں پونا ہویا کیا ہے جناب محمد مصطفیٰ کی تا کہ جناب آمنا دے چایا ہے سخی عمران دے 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 جسین نال لایا ہے تیرا چہرہ ہے وجہ اللہ محمد مصطفیٰ بولا علی مولا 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 شباز بھائی ممبر ہے پاکاں دا اتنے جھوٹ بولنا والا لانتی اپنے لانتی ہوں اور جڑا جھوٹ بولتا ہے اس تو وڈا لانتی کوئی کیونکہ سچیاں دا ممبر ہے کدی ایک دا ممبر نو سٹیج نہ سڑیا کرو سٹیج انہاں دا ہوندا جڑے ڈرامے والے ہوندے اے حسین بادشاہ دا ممبر ہے اے ممبر سن محمد مصطفیٰ دی امانت ہے ممبر تے ہاتھ رکھ کے قسم چا کے پیانا راتی اپنے وطن تے جان کسرے عباس امام برگاہ دے جشن ہے اوتھے سائیں دی نوکری دتی ہے اس شعر تے پورے پنڈ والے نے اٹھی کے داد دتی عمران کاظمی گواہ ہے اس تو پوچھ لینا بھائی ہے میرا تے میں تواڈے کول اے نہیں کہندا کہ تسی اٹھی کے داد دیو اٹھی کے داد شاید نہیں چاہیے بس دعا کرنی ہے اور ہاتھ بلند کرن تائید دی خاطر اور انشاءاللہ تسا زمین تے ترکڑے ہاتھ کھچ کے بڑھن تو سید الناس جملے تے داد نہیں دینی آپ پہ مجبور ہو گے کلے جب پسنی چیر کے تھیلی تھی آکے علی علی کرے گا گالی ہو جائیے گالی ڈی وڈی ہے سخی عمران آئے جڑے جاگ دے بیٹھے ہو زبان نہ تائید ہوں دیئے سیر بھارہ ہوں دے زبان ہولی ہوں دیئے سخی عمران آئے عمران بھائی تائی سخی عمران آئے آکے اپنے پتر نو ہتھاں تے چاہے اپنے پتر علی شہنشاہ نو ہتھاں تے چاہے لاہور والے ہوں گرین ٹاؤن والے ہوں ڈیلا نہیں پونا جیڑی سخی عمران نے گل کیتی وہ تم شیر یار تے دسنی ہے علی مولا علی مولا علی میری محنت دی ویکھ اپنی بے تکیائی ویکھ سبحان اللہ علی مولا کب علی مولا سرکار عمران لوگوں دے پاس لا علی علی مولا علی مولا سنو لوگ خدا دے گھر امیر المومنین آئے یو میرے محمد دا حقیقی جانشین آئے
باقی عمران کے فرمانے میں سنا لو خدا محمد دا حقیقی جاشین آئے سخی عمران کا بے وچ سارا راز ہے کھولا علی مولا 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 اے اسا ہن ایتھے جشن منا رہے ہیں بارو کوئی بھی بندہ گزر وہ پوچھتا ہے بھائی اتنے کی ہو رہے اتنے کی ہو رہے کیوں شیا کٹھے ہو رہے جشن لائٹنگ کیوں کی گلی دے بارگاہ کیوں سجائی ہوئی ہے انہوں جواب دے دیے اتنے اسی کی کر رہے ہیں اتنے کی ہو رہے یہ بھی ہے نا جواب لاہور والے جواب تا دینا جی تھی میرے نال شامل ہو بنے نیاز زہرا ویکھن میرے والے پاسے نیاز زہرا ویکھن میرے والے پاسے اے شیر تے میں نہ جایا کیتی جنگ تائیں ارمان راسی جنگ تائیں ارمان راسی بلکہ جنگ تائیں نہیں شاید جب تک شکایت کیا سی گرین ٹاؤن نے تواڈی ولادت تواڈی آمد دا تواڈے ظہور دا جشن پڑھیا کسے بندے تا دی نہ دتی کیڑا بندہ دے ایتھے کی ہو رہے آ ہن جڑی بخاری نے جواب دتے اور خالق دی وی آواز ہے کیڑا جواب دتے کیڑا جواب دتے کیڑا جواب دتے علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا شباز بھائی ہوں جگہ مولا مولا علی مولا میرے واسطے یہ دادی کافی ہے مالک بن کسی کا محتاج نہ قصیدہ ایک اور سنا جائے بھائی آمد تے نہیں پہ بولتے تھے شادی تے کتنے بول رہے اے ہو مبارک آج کعبے میں میرا پہلا امام آیا ہے ہو مبارک موجود ہے سامنے کر کے بولو بولو علی لال مبارک آج کعبے میں جڑا بندہ آیا ہے وہ تو بول سکے شبال بھائی مبارک آج کعبے میں میرا پہلا ہے او مبارک میرا پہلا ایمان آیا ہے او مبارک آج کعبے میں میرا پہلا ایمان آیا ہے جس کا چہرہ خدا کا چہرہ ہے جس نے آدم کو خود بنایا خطبہ میرے پہ نہیں جانا تو یاد بلند کر کے ہائے دری جس کا چہرہ خدا کا چہرہ ہے جس نے آدم کو خود بنایا ہے علی شان شاہ جوائن ہویا کیا ہے آ گیا جب زمانے میں مولا راز اس کا ہے باپ نے کھولا جڑے ہاتھ بنی بیٹھے ہو کوشش کرنی ہاتھ چھٹ جان ہویا کیا ہے راز کیڑا
آ گیا جب زمان میں مولا راز اس کا ہے باپ نے کھولا آ گئے توجہ راز اس کا ہے باپ نے کھولا اس کی عظمت بتا ہی دیتا ہوں پھر نہ کہنا کہ میں نہیں بولا پھر نہ کہنا کہ میں نہیں بولا کہہ رہے تھے یہ صاحب کوئی میرا جس نے اللہ کا دین پھیلایا ہے کہہ رہے تھے یہ صاحب کوئی میرا جس نے اللہ کا دین پھیلایا ہے اس محمد کا جانشین بن کر میرا حیدر جہاں میں آیا محمد مصطفیٰ جو ہیں کیڑے طریقے دے نال ہیں کیڑے انداز دے نال ہیں لاہور والے پاس لاہور والے او میرے پاس ویکھنے میرا پاندی ویکھنے میں جھنگ جانے ہویا کوئی آئے سرکار اس کریمے سے کہ امامت لگاؤں سینے سے کوشش کرنی ہے پچھلے بزرگوں میں یاد جانے آئے سرکار اس کریمے کہ امامت لگاؤں سینے سے آئے سرکار کہ امامت لگاؤں سینے سے اس کے ہونٹوں کی پیاس ہو کی ختم میرے ہونٹوں کا جام پینے سے میرے ہونٹوں جام پینے سے آگے بھائی نے اپنے بھائی کو جام الفت کا جا پلایا ہے آگے بھائی جام الفت کا جا پلایا ہے اس صدا کو بھی دیکھ کر لوگو خود اللہ بھی مسکرایا ایک حکم ہے او دا ایک شعر پڑھ کے دے طالب علم بھائی بابا جان دے لکھے قصیدہ ہے مولا امیر المومنین علیہ السلام دی شادی دا قصیدہ ان دے بار بار انہوں نے اصرار کیا ہے کہ ایک شعر ضرور سنو کیوں میں جناب نے چھڑا دینا اس نے بعد لین جانے تھے حسین جانے جشن ہو گیا حاضری ہو گئی اصل سارے نے سن بھی لیا منا بھی لیا تسا میرے ترازی میں تواڈے ترازی ہن یاد ہے میں علی شہنشاہ دی شادی سنا سنی بیٹھے ہوں میں شادی سنا محسن رکن صاحب بھی پہنچے تو بس میں انہوں نے حوالے میں منبر کرا وہ تمہیں ہر لحاظ کے قصیدے بھی سنے سن تے عرش سنے سن ہوں ویکھ لیے سارے ویکھنے ادھر ہی آنا ہوں میرے پاس شہباز بھائی ذرا جلدی لیا ہوئے نا ہوں ادھر ہی ویکھی رکھنا فطرت ہے کہ ایک بندہ پڑھے ہوئے اس کو تک نہیں پڑھنی پیچھے جڑا سی اللہ سلوات پڑھوا لو محمد اللہ الحمدللہ ہوں شہباز بھائی ٹیک کے بہ گیا سنا میں شادی مولا علی ماشاءاللہ یہ چھوڑ دیں کسی عام بادشاہ دی شادی نہیں علی شہنشاہ دی شادی پر کسی عام مستور دے نال نہیں حسین دی مظہرا دے نال شادی احمد پڑھیے جو کچھ سنیے جس رنگ نال وصول کیتی ہے میں پڑھ چھوڑیے میں کوئی بیسیکلی سولی ذاکر نہیں ہے بھائی دے حکم ہوندا ہے تے ایک دو جشن پڑھیں گے تے میں ایتھے بھی آ جانا تے لیکن بھائی دا حکم ہے میں حاضر ہو گیا ہن بھائی دے بھی حکم ہے کہ بابا جان دا لکھیا ہویا قصیدہ سائیاں دا موہرا والا قصیدہ شہنشاہ دی شادی دا قصیدہ میں سنانا زورا تارے دے انتخاب ہویا کہ تو علی دی شادی دا کم نہیں بن کے جانا
ग्रीन टाउन वाले तुहाडी सोहणी चुप की कसम है, अली का कमी बन के नहीं आया, अली की शादी का कमी बन के आया। रुकन साहब आए तशबास की जान जान आइए हूं नारे ही उतार देखना मेरे लिए वो इंतजार कराइए भाई जान तवज्जो अली का कमी नहीं बन के आया, वो तरीफ दान बैठे अली की शादी का कमी बन زورا آ گیا مرشد بادشاہ دی شادی ہو گئی زورا واپس عرشاں تے چھڑ گیا اتھے چند ستارے سارے اکٹھے ہو کے زورے نو گل کیتی ہے کہ زورا تو بڑا مقدر والا تارا ہے کہ تو علی شہنشاہ دی شادی دا کمی بن کے گئی محنت تے کوششاں اسا کیتیاں تے رنگ تینوں لگن گیا تو ہے ہوں تو ہو کے آ گیا ہوں تو سانو علی شہنشاہ دی شادی دا حال دس علی شہنشاہ دی شادی آئی کیویں ہوئی کیویں علی شہنشاہ دی شادی تے کون کون آئی علی شہنشاہ سونے کیڑے پہ لگ گیا اس کیا علی شہنشاہ دی شادی تے میں ایک چھوٹا جہا تارا کی بیان زور آتا ہے میری اوقات نہیں میں تین علی تے بطول دی شادی دا حال دیواں بھائی تین کو دو چار گلا اگر کوئی یاد ہے تو تھوڑا سانو اپنی زبانی دس دے اس نے ستارے تو چاند نو کٹا کر کے ارشاں تے دسیا تو میں گرین ٹاؤن مولا دے ادارا چ بھی دسیا ان شاء اللہ تہاڈی چپ ترٹ جاوے سلوات پڑھو تم دسی سبحان اللہ اے شادی علی دی شادی تے خوش نہیں شالا کدی خوش نہ ہوئے دو ایس بلند کر کے حاضری شادی علی دی زورا فخر کھلا کر دے کہ میں علی دی شادی دا کم ہی بان کے گیا شادی ہوں میں نہیں پتا کہڑا بول سی کو نہ بول علی دی شادی علی دی علی دی غزل فرمائی شادی علی دی علی دی شادی علی دی میں کا دسا شادی تے کون کون آئی تے کے کے آئی ذرا ویکھ کے کیا دے پوری توجہ کرنی ہے ہن داج میں تہاڈے کول خاص لینی ہے ویکھنے تساں تو نے سمجھ ہی نہیں آونی تے سید داج خاص لینی ہے ذرا دسے نہ کرے فخر دے نال دس کے پیادے آ دے بنری تے بنرا تے بے مثال شادی دے وچ آئی خود زل مہربانی مالک کو سلامت رکھے اخیر ساڈے ذاکر بیان وچ کر سکے سید زمیر گستاخ خلے تے مولا دی ویل دئیے مالک اس کو زیادہ مولک دے شباز ذاکر نے اس کو زیادہ ہی نہیں سکتا فرماؤ جو رضا سیندا پیے شادی تے کون کون آئی تے کے کے یاد اے بنری تے بنرا دوے بے مثال شادی دے وچ آئی خود زل چڑیا چہرے سکتے کیا ہاں اداما ہر مرسل دیتیاں رج کے دعاما دے
جاگ دے بیٹھے ہو تھوڑی محبت ڈٹھی ہے ایک شیر دل کر دے اور پڑھ دے ماں کیونکہ ویلا بچن لگ گئی علی شہنشاہ دی آمد دیاں ویلاں نے علی شہنشاہ دی شادی دیاں ویلاں نے علی دی جُتی دا صدقہ پیاں نیاں سر چاونے تے ویکھنا میرے والے پاسے اے اے چن اگت ودے رکن صاحب چن اگت ودے تے زور تارے دے پاسے ویکھیا دے زورا تو دس علی شہنشاہ دا سہرا کیو ہے علی شہنشاہ سونا کیڑا پی لگتا ہے علی شہنشاہ دی سہرا بندی کیویں ہوئی ہے زورا دسیندا پیے زورا خوش ہو کے دسیندا پیے ویکھنے میرے والے پاسے زورا ویکھ کے کہدا نیاز زارا ویکھ میرے والے پاسے زورا ویکھ کے کہدا زورا دے سہرے علی وچ ہن پار لڑیاں ہر ایک لڑی وچ آیا تجڑیاں ہاں سہرے مہربانی مالک تہاڈے رزق دی اضافہ کرے زورا دسیندا پیے زورا ویکھ کے کہدا زورا دے سہرے علی ہن پار لڑیاں ہر ایک لڑی وچ آیا تجڑیاں انما دی مہندی میں جیب پہ دس دن پٹرول بن گیا برا کل کہڑی نیا لینا لینا کہ بلا ویکھنا میرے والے پاس میرا دل پیکر دے ہوں میں تری شیر ہی پڑا تو جو ہے نا بزرگ اجازت ہے میں تیسرا شیر بھی پڑھا مولا بادشاہ کی شادی کا میں اگلا شیر اس کو بھی بڑا شیر ہے ہر بندہ وہ گیٹ تک ہاتھ ہی بلند کرے سی بلکہ مینوں کوئی تھوڑا جہا ملوم پیے کوئی بچ ایک دو بندے کھڑے ہو گئے سید حق دعا کرے سن سر چاونے تے ویکھنا میرے والے پاسے بس بھائی کہیں نال ظاہر ویکھنا گوندل صاحب دے پاسے نہیں ویکھنا میرے والے پاسے ویکھنا ہے سمجھو میں بدو ملی اس خلا پڑھنا ویکھنا میرے والے پاسے اتنے بھی حسین کا ذکر اتنے بھی حسین دے بابے کا ذکر سر چاہتے ویکھ میرے والے پاسے نیاز ظاہرا ایک ستارہ کتے ودیا ایتھے زورا مقصد دیا بھائی پوچھ تو کیڑا مقصد پوچھ اس کے جڑے تے لنگر کھاندے پیندے نہ انہاں تے نہ ہی کھانا اور شی مخلوق ہے او تے اور مخلوق ہے نا او تے عرش تو آئی ہے تے جڑے کھاندے پیندے انہاں دے واسطے لنگر دا کی انتظام ہے لنگر دا کی بندوبست بھائی تو سن جنگ جانے کوئی میرے وچ کتے گئے لکھے گرین ٹاؤن گیا اپنے بھائی شہباز نفری کو وہ سائیں جشن منایا سائیں جشن سن اچھا سائیں اس لنگر ہی دیتا آئی بالکل اس پوچھنا ہے بھائی لنگر چ کیڑی کیڑی چیز آئی اس تھوڑی کیویں عزت کی اس تو کتنا پروٹوکول دیتا سجو دے بیرا ہے یہ تر ایک تارے کے ہو کہ دوسرے زورے تو پوچھے کہ دس علی دی شادی تے لنگر کیڑا ہے کھاوان والا کون آئی تے کھاوان والا کون آئی زورا دسیندا پیا ہے پوری توجہ کرنی ہے زورا ویکھ کے کیا دے کھانے سب پھل دیا ہے عیسیٰ تے موسیٰ پہ ہاتھ دھوائے میر بھائی مولا مستر پاک علی حسین اس کی بڑی ہے اس کو دیمی کے لئے اور جشن بڑی ہے بوڑیاں لے دا پوترا حسین کا زوار آئی ہیں تا میں ہی کوئی نہیں چھوڑا بیٹ بسم اللہ زورا بے کے کیا دے زورا دے کھانے سب کھول دے دیا ہے عیسیٰ تے موسیٰ پہ ہاتھ دعائے نوری مہمان ستیا آسمان نورے مہمان ستیا آسمان کے دنا میں چاہ
بس چھوڑے اپنے ہوں قابو کر انہوں قابو کر انہوں میں شباز کلندر لے کے چلیا انہوں میں شباز کلندر دادو انہوں میں سجے کرنے تو سیدھا سپاہیاں سیون نگری دے وچ لے کے جاونے ہوئے بس پی ہے نگری لال کلندر دی خرچ بتائے نا یہاں آخو محنت بتاوے وسدی پی ہے نگری لال کلندر دی سارے اٹھ کے پاؤ دمال کلندر اے اللہ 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 ہوں چابو کر پہ نہیں کھڑے ہونا